الله الله الخوت، كنتمنى تكونوا بخير وعلى خير. لا فيديو ديال اليوم غادي نكسبيرينسيو ان شاء الله اوبر، و انا خصو الطوموبيل الاولى. هاد المره ما نجيوش نغسلها على برا، نستعملو الدار، نستعملو هادي ديال الدار. فيق الجيران منا، وباقا سي تخدم على وليدك، تخدم على ولاد فيق. ندخل هادشي و نمشي نغسلها من على برا، ذاتس إت، نمشي نخدم اوبر، ليتس دو إت. كيف كبان لكم الخوت، هنا يلا وصلت شي ناس، راجل ومرتو سميتو الايربورت ديال شارلوت، جاي من نيفادا. المهم انا نوريكم الاب شحال دخلنا في التريب الاولاني اللي هو $9.56. المهم في التريب الاولاني، اوكي هادي هي الصورة ديالي. المهم سو فار سو جود، مزيانة القضية يعني في التريب الاول مزيانة. وانا شفت اوبر هنا راه كيحسب لك، تحسب لك التاون، ها هي راه جايه عندنا. المهم ليتس جو. So he is a YouTuber and he wants to know if it's okay. I said I do not care because I literally don't. If he flips like drops, he does a YouTube channel for Morocco, like you said, for Morocco. People in Morocco where he's from. Oh, cool. To see how US the like like how things work here. Yeah. So he films everything and then he may post it. So as long as you guys don't care, I said I don't. Yep. No, it doesn't bother me. What are we doing? He doesn't want us to do anything. It's just like literally like I'm assuming like day to day life, like what it's just like. Yes, in America. So are you originally guys from here? Origin from here? Yes. Yeah. We're from Charlotte. Cool. So I'm originally from Morocco. I moved here like 4 years. Okay. Yeah, in 2015. Yeah. So I just started like YouTube, doing YouTube. Nice. I have 4,000 followers. That's awesome. Yeah. So I'm helping people. Like I'm a truck driver. Okay. Nice. I just started also doing that. Cool. And I'm giving people like some suggestions and also like giving them an idea how it works here in America. That's cool. How people like. People, they're kind, like especially people from North Carolina. Yeah. So that's what. Have you been anywhere else? No, like, never. Just in North Carolina. Yeah, from Morocco to. Nice. Why did you choose North Carolina? Actually, because I have friends here. Okay. I'm from Winston-Salem. It's a small town. Yeah, we know. It's 1 hour and 20 minutes. Make a right turn on the plaza. I think that's it. No. Yeah, I like that. That's all you need to know about me. Very cool. So that is cool. Do you know where we're heading today? We're going to South End. It's like a little area. Have you been to South End before? No, never. Yeah, so it's like it's actually a really cool little area in Charlotte. It's got like a lot of different like breweries and restaurants. Cool. Do you want to give me like a small presentation about Charlotte? You want like to vlog, like take the camera and do like a small. What do you want me to say? Okay. Yeah, you can vlog. Yeah, we'll you can take it. The camera. Okay. Okay. Let's tell you what we know about Charlotte. Cool. So, okay, we are from Charlotte. Stop. We are from Charlotte, North Carolina. Not very many people that actually live here from here. It's a very diverse area. And Charlotte is really well known for banking. There's a lot of bank jobs here and lots of good breweries. If you guys like beer, amazing breweries. It's very up and coming. Not very far. You can literally drive like 2 hours, 2.5 hours to get to the mountains. You can drive like maybe 4 hours to get to the beach. So it's kind of a perfect place to live. Nice. Sold. Sold. That's all you have to say? You're from here. Oh, you're not from here. Where are you from? Well, you kind of are from here. I've lived here for like most of my life, but I was born in Texas. Oh, Texas. Cool. Yes. Is it too hot there? It's like in my country. It's like 100 degrees there. Oh, yeah. It's like my city. I'm from Marrakesh. Uh-huh. You know Marrakesh?
No Marrakesh? No. No. It's a famous place, actually. You tell us about your place. Like, what is there fun to do there? Oh, there is a lot of things to do over there. So we have mountains, we have beaches. So nice. And people are very conservative, or like friendly. Yeah, we're not conservative. No, actually, people from North Carolina, they're conservative. Oh, especially yeah. Winston-Salem. It's weird. They are. I know. We don't. We're weird about that. That's, yeah. We don't like that. We don't like that. We just like to do what we like. That's cool. I know. Everybody here is conservative. I don't know how I end up not. I don't think so. Not in Charlotte. Not in Charlotte. Most I think. People are actually Winston like Salem, more yeah. liberal. I feel like. Well, nobody that lives in Charlotte is from Charlotte. Pretty much, it's a melting pot of people. So it's not like. Yeah. I mean, yeah, Winston Salem, like Gastonia, and like. Shut up. No, it's like. It's people from all over because they come here to find work. No, I'm not. Do not post that on your YouTube. Okay. Dylan's from Statesville. Yeah, I'm from Statesville. That's cool. كي تشوفوا الخوت هنايا هاي ستيفاني عطتنا 5 ديال النجمات الريت ديالها. So we're good. نشوفوا شحال صورنا so far. تاني وحدة أخرى طلعت. لا بزاف عندي لا ديكلاين حقيقة. غنتريحو شي شوية الخوت نقصو نهضرو شي شوية. So لحد الآن 4 ديال تريبس 26 دولار. بدينا مع جوج ونص دابا 3 قلق سبعين يعني مزيانة. جوج 3 ساعة ونص مزيانة. So نشوفو التيب. واحد اللي عطاني $2 ديال التيب. So مزيانة القضية ديال ساعة ونص صورنا 26 يعني راه مزيانة الخوت. اوكي الخوت نبداو شنو هي اوبر بعدا. اوبر راه غنية على التعريف يعني الناس كلهم كيعرفوها راه بحال الطاكسي ولكن هي كتخدم بالابليكاسيون. ابليكاسيون كتكون بحال هكا هادي هكا كتكون الابليكاسيون. المهم ملي كتبغي تخدم كدير جو كتكليكي جو كتكون بحال هكا شتيها. من دابا غادي بداو كيطلعوا لك سميتو هنا اش كاتبين لك. بقاو معايا I'm online now. So دابا انا خدام نتسنى تريبات نتسناو الناس يطلعوا عليا وديك الساعه بقينا اكسبتيهم ونشوفوا اللي قريب لينا. اش كاتبين لنا هنايا يو ار ان بيزي اريا شتيها كاتبين هنايا يعني هاد البلاصه اللي جالسين فيها راه فيها بزاف ديال الكليان اللي كيستعملوا اوبر يعني دغيا طلعنا شي ريكويست. دابا انا كنكون كنهضر طلعنا شي ريكويست. المهم اخو نتسرحوا شي شويه حيت الا بقيت بحال هكا راه ما غاديش نزقاو. اليوم راه لحد الناس كلهم كتخرج وسميتو كيمشيو كيتغداو على برا وكيدوزو وقيته مجموعين. سو هادشي اللي كاين الخوت. المهم هادو اوبر هادي راه ابليكاسيون كتلوغي فيها. المهم في الاول قبل ما اول مره كتدخل الويب سايت ديالهم كتكتب السميه ديالك كنيه ديالك سوشيال سيكوريتي ديالك كتدخل معلومات ديال الطوموبيل ديالك. من بعد كيديرولك الباك جراوند تشيك بانك ما عمرك زعما ما عندك شي سوابق ما عندك حتى شي حاجه. كيقول لك اوكي مزيانه كيخدموا لك الابليكاسيون صافي. كتدخل لاسورانس ديالك كتدخل الوراق ديال الطوموبيل ديالك كاملين والطوموبيل خاصها تكون من 2005 الفوق باش يقبلوها لك. سو هادشي اللي كاين الخوت. المهم وسهله. المهم كتلوغي وتخدم. ملي كتعيا وبغيتي توقف تسارح ولا شي حاجه كدير لوغ اوف وتسارح. هادشي اللي زوين في اوبر حقا. الناس اللي بغاو يجيو يقراو هنا في امريكان وسميتو راه ممكن يستعملوا يدير اوبر ولكن العمل الاول كي قلت لكم الخوت راه ما يمكنش تخدم في اوبر لانه خاص يكون عندك درايفر لايسنس فاليد فو عام. يكون هنا تكون كنتي كتسوق عام في امريكان عادي يخليوك تخدم معاهم. سواء العام الاول ما يمكن لكش ديرو حتى العام الثاني ان شاء الله عاد ممكن يعني خدمه مزيانه اللي ممكن اللي تمشي للمدرسه تقرا وتخدم دير هادي بارت تايم تعاون بها مزيان يعني ما كاينش البوس ديالك ما كاينش اللي مقابلك يعني كتخدم وقت ما بغيتي وكتوقف وقت ما بغيتي. هادشي اللي زوين في هاد الخدمه هادي. سواء هادشي اللي كاين الخوت. بقاو معايا نتراحوا شي شويه يمكن نمشيو ناكلوا شي حاجه وديك الساعه نكملوا عاوتاني ونشوف غنزيد واحد ساعتين اخرى ونشوف 4 السوايع شحال صورنا فيها. كتب لكم الخوت هنايا راه نمشيو نديرو ليسانس راه لي كويره نازله بزاف وراه درت بها جي جوج ديال لي تريب درتهم هكا. المهم نمشي ندير ليسانس باش ما نتوقفش بينا. بقى معايا الخوت يلا بينا ليتس دو ات. وكاين واحد الحاجه الخوت انا ما وريتها لكمش اللي هي الشتا. كيقول لك واحد
بوينتس 1.75 كتعني انه الا مشيتي عند شي واحد الا طلعت لك شي ريكويست في هادو راه كتخلص هذاك الخلاص ديال تريب جيك زائد هذا الثمن هذا اللي هو 1.75 يعني ماشي شي حاجه كثيره راه ديال ماشي شي حاجه بعض المرات كتمشي 6-7 دولار يعني اي فواياج درتي كيزيدوا عليك كيزيدوا لك هذا الثمن هذا اللي كتشوف هنايا هذا بحال قلتي اكس Hello, Mr. Sam. Yes. How are you doing, sir? Thank you. I'm well. Yes, sir. So how are you doing today? I'm good. And you? I'm good, thank you, sir. So do you have any shortcut or you want me to follow? No, probably that way is the only way. Sure, yes, sir. Just, I guess, you know, get on like King Street and... Okay, I'm not from here, actually. Oh, okay. So I don't know anything about that. It's, what I would do is go toward 277. And then we'll pretend to be getting on the 277, but we'll just stay in the exit ramp. And that'll take us down to 3rd Street. 3rd Street, okay. And we'll, all right, we'll go from there. Okay, so no problem. Just... الخوتي يلاه الخوت هنا يلاه حطيت الناس شي ناس بيجيو للعرس كيوريتكم في لا فيديو الاولانيه انا راه غاديين للعرس سو لحد الان 44 دولار مزيانه فشحال من تريب عندنا 6 ديال لي تريبس ب 44 دولار خدمنا شحال دابا شحال من ساعه خدمنا 3 ونص 4 بحال 3 د السوايع دابا 3 د السوايع 44 دولار مزيانه ذاتس جود الله الخوت خدمنا بزاف اليوم عيينا 3 السوايع فينا الجهه القاضيه غنمشيو نقصيو دابا المهم راه اوردر تنوريكم شنو اوردرينا المهم هادشي قدنا انا وياكم الخوت رايس واللحم هذا من واحد شي يقول لي ميديتيريان واحد السيد مصري عنده ريستوران هنا في شارلوت المهم الطرف هادو ديال شنو ديال الخروف هذا شي بنين بان لي هادشي كيحل العينين في واحد العضه انا ما عرفتش شكون اللي كلا منه ما قديتش نصبر حتى انا فلوغي لكم المهم راه كليت منه شي شويه كاينه السالاد ديالهم بنينه حقا بحال الشكل ديال المغرب والسيزنين ديالها والله الا بنينه حقا تيست وير ايطاليان دريسين يمكن المهم بنينه حقيقه المهم بقى معايا خوت نقصيو مجموعين نحطكم في الجنه المهم راه رجعنا للدار ان شاء الله باش نمونتي لكم لا فيديو ونلوح لكم العشيه ان شاء الله المهم بقاو معايا الشيء اللي كنوريكم الطريق ناكلوا بعدا هو الاولاني ونتلاقاو ان شاء الله في وينستون نمونتي لكم لا فيديو ونلوحها بقاو معايا ليتس دو ات الله الخوت الخوتات الحمد لله راه وصلنا بخير وعلى خير انا في الدار دابا المهم راه درت لكم فيديو على اوبر والاكسبيرينس كيفاش دايره اوبر زوينه ولا لا وشحال صور ندير الفلوس في النهار المهم كنتمنى لا فيديو تعجبكم الحقيقه لاول مره اللي تتفرج فيها الا كان ممكن ينزل يدير سبسكرايب لايك خلي شي كومنت مزيانه وبركوا على الجرس ولا هادشي اللي كاين الخوت طلع في ريسكم بزاف حقا نسيت ما قلت لكمش كاينه واحد لابليكاسيون للناس اللي كاينين على برا وبغى يصيفطوا الفلوس للمغرب يعني بلا ما يمشي يخرجوا على برا وي زعما يمشيو للمحلات يصيفطوا راه كاين واحد الابليكاسيون سميتها كزوم ها هي يعني ممكن تصيفط الفلوس من اي بلاصه من المغرب وطريقه سهله راه ممكن تلي مع الباي بال ديالك ومع البنكة ديالك وتصيفطهم ديريكت وما كيشارجيوش بزاف كيشارجيو شي 4.99 المهم هذا راه ما اشهر ما والو المهم تنوريها لكم حيت جربتها ووصلوا الفلوس الحمد لله للدار مزيانين وما كيشارجيوش بزاف المهم الا بغيتوني ندير لكم تفصيل على هذا
هاد لابليكاسيون نقولها لي في الكومنت اللي تحت وندير لكم فيديو خاص على هاد لابليكاسيون. المهم تهلا فريسكم بزاف الخوت, ستي بوزيتيف, شكرا بزاف على الدعم ديالكم. معكم اخوكم عصاق, بيس, الله يو, سلام.